وقع له ولده عمي ما شاء الله عليه. الحمد لله وقع له ولد، لكن الحمد لله الحمد لله. مولوده. مولود. سبحان الله، صح الصدق قالوا ما فيش معه هذان ولد ما بش فيه. الحمد لله ذا خلق الله. الحمد لله الحمد لله. حديث خير انتبه. يا ربي لك الحمد الحمد، احمد الله واشكره بدون اذان الحمد لله. بعض الناس يقع لهم اذان، هو الله عز وجل يوزع. سبحان الله. نقول لك ما حد يستهزئ. سبحان الله. بعد يكون واحد يراعي مشاعر الناس، انت بالله جاء عمك ولا ذا وتكون تتخيبل من هذا الخيبله. وبه بارك لبس. انه ما بش ولا اذان معه. ما بش تنتهي الاذان ما يطلع. سبحان الله سبحان الله. ولا يسخر قوم من قوم. يعني لا جاء عمي نبارك له. بارك له راعي مشاعره وبس تتلغ في كلمة من هذا. لا لا كلمش على الاذان. ولا تكلم لا اقتلك. أيوة. معك. خلاص خلاص عيب. السلام عليكم. السلام. كيف الحال؟ كيف انت يا عم؟ حياكم الله. الله يحييك. كيف انت؟ مبروك مبروك. الف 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 مبروك. ابنه. الله يبارك. والله والله فرحه ما تمنش. كيف؟ لا الحمد لله الحمد لله رب العالمين. مبروك الف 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 مبروك. بارك له بارك لعمي ما شاء الله. بارك له. مبروك. الله يبارك فيكم. الله يبارك فيك يبارك فيك. خلاص تيجون تتغدون عندي. لا لا سلم عليك. مبروك مبروك. الله يبارك فيكم. اقول لك ولد عندي عشان نذبح لكم. اقول لك ولد. الحمد لله. لكن لا فرق. الحمد لله الحمد لله الحمد لله. كن زيد له الجزر، شربه الجزر. لما؟ الجزر عشان يقوى نظره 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 يقوى نظره. سهل يا ابني سهل. عشان لا وقع ضعف نظره عشان نشتري له نظاره جيزه جيزنا. هي هذا المشكلة، انا عاد ركبين. ما ما ما.